الشعب التونسي يريد تقرير مصيره بنفسه، فلا عاش في تونس من خانها ولا عاش فيها من ليس من جندها. نموت هزيت رشودة بين الوديان، حياة الكرام عوجت النهضة وكل جنتلمان، وبقيت تحكم كيف الففنان. قالوا عليك عصفور نادر، طلعت لهم دمدوم وقادر، جبت تسربية من تحت البنادر، مشكيت الكارطة وسجنت كل غادر. قيس السعيد رئيسنا، فتح الديمقراطية في بدنا، حرر عقلنا بعزنا، نعود ونرشحوه في بلادنا. بعد أن تم الانحراف بثورة 17 من ديسمبر، لقد تم الانحراف بهذا الانفجار الثوري الشاهق. ترك الشعب الثائر الذي طالب بحقه في الشغل وفي الحرية وفي الكرامة الوطنية من فرنسا وتركيا وبلدان غير محبوبة، في البلتوات يحبوا على المقلوبة، ساعة جابتهم ممدودة. هزيت رايتنا في العلالي، بين الدول أصبحنا القدام مش للتالي، دبا دبا واقتصادنا يزيد للعالي، وتونس لا تفنى ولا تبالي. قيس السعيد رئيسنا، فتح الديمقراطية في بدنا، حرر عقلنا بعزنا، نعود ونرشحوه في بلادنا. وقد تمت السيطرة على نسبة التضخم، كما حقق الميزان التجاري في المجال الغذائي فائضا إيجابيا إلى حدود أواخر شهر جوان من السنة الجارية، والمخزون الوطني للعملة الأجنبية ارتفع إلى 113 يوما، وهو مرشح لمزيد الارتفاع. قيس السعيد رئيسنا، فتح الديمقراطية في بطننا، حرر عقلنا بعزنا، نعود ونرشحوه في بلادنا. ما يريد الشعب وسيحقق ما يريد.